ሃሌሉያ ኢየሱስ ጅግና ኃያል ዘላለማዊ መጻናንዒ ብሩኽ አፍቃሪ ሕያው ለዘላለም ዝነብር ንጉስ ነገስታት ሃሌሉያ ጎይታ ጎይቶት ሐኪም ናይ ሐኪማት ረዳይ ናይ ኩሉ ጅግና ዘይደክምካ ዘይሕለል ከም ሰብ ዘይኮነ ሃሌሉያ ኢየሱስ ወዲ አምላክ ስሙ ክጽውዖ ከለካ ዝርከበልካ ስሙ መስተንክራዊ ስሙ ዘለዓለማዊ ምድርን ሰማይን ይንቅጥቀጥ አስመተኛታት ኩሎም ይፈርሑ ይሽበሩ ኢየሱስ ዝበሃል ስም ሃሌሉያ نمكح اسكبز السمزي تمكح لو من تمكح له زمني بسم يسوع كريستوس مكح له داوود كوم يلو نت فلسطيماوي انت زي غزور يلو انا غنا بوالتان بقسنا يمصكان يلو بسم እግዚአብሔር ይዝመጽ بسم يسوع يدمጽ انا غنا بسم يسوع يزمكح በትልዕሉ ሁሉ ዝሆነ ስልጣናትን ጎይትነትን ዝሰዓረ ኢየሱስ ሃሌሉያ Thank you, Jesus. كورن قويتا كفلو. هاليلويا. يسوع قويتاي. هراي. لما أنت بزعبا رومي معرف شو من تفقد حد خن مهارينا. كابتن دفتون معرفات رومي. بوزح نقرأ برومي معرف شو من تتقش تروح بيهم. أجي بوزح بكريستوس زلنا قويتا زجبرلنا. لعلو كله قا ኢንተርናል ውሽጣዊ ዝኾነ ትብዓት ካባኻ ዘይውሰድ ደገፍ ሰብ ዘይድ ልዮ ማለት ውሉድ አምላኽ መዃንና ከማን መን ይዝመስክር ኢልዎ ትመንፈስ ዓቂዶ ሰብ ያድልየካኒ ማለት ቀበሌ ከፍተኛ ዞባ ወደ አምላኽ መዃንካ መምስካር ያድልየካኒ ቆም ነይሩ ተዝኸውን ሰብ ተሸገረምሽ ሰበይ ሰብካ ጌርካ ፓስተር ረኺብካ ተዛረበለይባ ምስ ደሓኒ ኣነ መጽእ ቸርች ሳተፍ የገለልካ አፕሩቫል ማለት ሆሊ ስፒሪት ግን ኣለና አፕሩቭድ ገብረና سخانتا يدبلكا ولد أملاخ إخ يسوع قويتاي حرّي رومي معرف شو من تخلّاتنا أنت راوتينا تقصوا بزح كنا وتينا مصحف وي موبايلكم معرف شو من تفقد حدا مبارسي ها زيادة ليه شعو حجي ماس حج نتوم بكريستوس يسوع زلون تايب لهم ماسيا أنا حجي تدهريها حجي دهر ساعتك نعمتها لازم بكريستوس تدا هليها كوناني يبلك تا طرح تدليك بكريستوس من لا طرح اي تخصصني قامالتي كس مالت اذا كوناني الوادلو كسن كونانين كلتين قربان كس مالت ابيت فرد عقميتو بخمزن يلو يخسكامو ابتي بيت فرد شعو تقولنا نويكا جيلتي تبهال مالت النسخة بدلني أخا بخمزن سلازي إزي مقطعة تزغا يجبع كاي تبهال مالت سيطان كابتو تقوم ولا حجي حدا مجمرتا دسيف قبركا دسبشن محبال مالت دحريغا أكيز قبركا يخسكا مالت دحريغا كوندوم قبركا مالت حجي قويتا قنتا يجيرنا كابزي حجي أبا حسابنا مش نابنت متينا لهم عن تلنا قالي ناس إدنا زرقي إحنا غلنا دات سلنا بحساب نوتينا مش أبقله يجب أدي داخلهم وا لسه يتكلم على كهنا سخاس سرح دي خابت حكا سبع دي خاس سرح كامل تخا أي تدلني هاكو مش سبد دللي وي حماق تحسبنا أبنا حماق حساب ما تسكمش حماق كحسب زي دليل باي ديفولت تقول سبسي تصبك حسب تصبك كبري دلمش أب كنا تادقنا حدا جزء أمر خاص حماق حاسيبه تصنع دليل غاية كون كان متسكا هكذا كابي متسي بدي دليت كادو أب حساب كمتسي تصبو طرح دي تحسب أب ما أكلنا حماق حاسب زدل سبيله مش هذا حدا جزء كنا أمرنا حماق حسابات زبحت له جزيات قالوا تعال خوين لهم أنت طرح ده حسب دل وقت بالمش فريكوينسي حساب مالت فريكوينسي مالت نابنت حجب زي سيجنال قالوا مش سيجنال مالت معبلات نابنت راديو دحرت ولينا
مش ستيشن سالو استفالالي تشي معت ستيشن يدلو ابتا دلغا يسخا تقبرا تقيلها ناي ايرترا سمعت دلها ايرترا تقبرا مالتي ግን ፍሪኩዌንሲ ግን አለው ለከን هنا መንፈሳውያን ካ ሰባት ካ አብተ መንፈሳው ዓለም ህልዋቲና ስለዚህ ፍሪኩዌንሲ ሎ ማለት ፍሪኩዌንሲ ከመጽ ሁሉ ሕጂ ማዕበላት መጽካሎ ማለት ደይደለ ኻይስ መጽሎ ፍሪኩዌንሲ ዳውንሎድ ጌርካ ክትብሎን ክትነብሮን ካል ጉዳይ ከመጽ ግን ኽእሊ ንምንታይ መጽኒ ትበልኒኻ ስለዚህ ሰይጣን ነዚ ቦታ ዝጥቀመሉ ማለት ነት ፍሪኩዌንሲ ተጠቂሙ አብ ሐሳብካ ዘይደለ ኻዮ ይእትወልካ ማለት حدا خاب تبدأ تولك خا أنتايو شخاد مش كم زخد قبروا إلك مش كم زجيرك عز حلفة كم يجيرك حج إتكال إلك تتصلي وهذا حفرني خا قربت له كيد ما تدحري تكفر زخد ميدا أمو ومالت سي يقد تورش قبرك كمان تسأل الناس ده حسابات تتجبر كايو ويقول زخون نجارات أمشيو تبعت كم زي بالك أبكر ما أملاك تقبلنا كم زي بالك صولتك قبول كم زي كنا تاي قبر مالتي تداعا قامي حسب إن ده سدده تاي قبرك كابنا أملاك زبلة أملاك أزيف قصة طويل كادلو وين يدحريت تطوي دلو وين يسمع كمالت إذا قلنا عخاي أملاك كل جزء مساخاي بكريستوس يسوع كاتاي جيرنا كابز جيلت زي كابز كوندمنيشن إذا تاي جيرنا نزع أوتينا مصحف قدس كنا نقرأنا ولا عم جمر تاج حيزنا حاجة غرينا كم زخنا مجمر تقرد أنا مت مصحف قدس كنا نقرأنا ولا أبزفر ترى أخذكم جابيرنا آدم مسفترة حدا سلطان هيبو تايلو نمدري ملكا حلوها حكينا تحلوا حجي كمن يحلوا كمن قال له مالتي دحلو له مالتي دحردي له خوين دحلو حلوا أي مبولون نيرو سلطان هيبو سقم بلد ግን ኣብ ልዕሊ ሓደ ነገር ክስልጥን ስለዝደለየ ታይሎ ንምድሪ ግዝኣያን ምለካን ሓልዋኻ ስለዚህ ሓደ ናይ ኣዳም ስራሕ እንታይ ምሕላዊ ካመን ካብ ሰይጣን ኦሬዲ ኣዳም ኣበይ ጸኒሕዎ ኣብ መሬት ሓቀና ምድሪት ኮይኑ ነይሩ ሽዑ ኮነ እንተሰንዲ መጺ ጸኒሕዩ ንሄዋን ክመጻ ከሎስ ዕላለም ጀሚሮም ሓቀና ስለዚህ ሰይጣን መጀመርታ ናብ ምድርስ መጺ እዩ ነይሩ ቅድሚ ኣዳም ምምጹ ማለት ኣብ ምድሪ እዩ ነይሩ ግን ገዛኢ ነበረ جزءات من يتوهبه آدم يتوهبه أملاك فول أثوريتي ذهبه نآدم برن سيطان يكون سيطان جن هذا استراتيجي تتكلم مالتي هذا جزء خمسة حاسبكم تدخل قدم بفلاي أبسما يسبوزه بأس خمسة خانة شعو سيطان أملاك تفاتاتين هو مالتي حجوز خوين شعو ملاك تقلمت حاجة جزء من سيطان دوسن دوّه بوزه جزء خمي تقرص دلنا مش خمي يدمسلنا ده أشجي وعينتنا أملاكنا سيطان كم يكونه بس تريالي كم يكونه سيطان كم وتقالي شوي فلني أملاك كانوا سوق أيكلني فطوري سلزي أملاك نسيطان تدع قتيلوا ولاس فيرا يكونه فطور بفطور كسعر اللومبر فطار نفطر ترشيع روس بزوج نجار يكونه سلزي أنا نعهاي سعرك عليه بسبب سعرك عليه جن كدنا بتمدري يلو سندو إسياس 10 هسكيل عسران شمون تنبيبنا أتا خبر كيرو بيلو مش بقى بمهنيات ملك عكاس أوش تخان تعبي خيلو أنا خا نام مدري صح أبلكو خيلو سلز بمهنيات تعبيتك جابير تاجيروا سنديو كقال سيكلني عامله خي رأي وهن استدعى أنبيبنا يو بزعبانا شيطان مالت أما يجرش من يدحزه ملاخ مش نتملاخ تايلو كيد كأسر له حيزو شيخ عمد أسر يا مشتبل مودي قالوا سدا هاي اللي له يهددي مالتي زي كونه خمس خونه جيري نسب زريو كم حيال كم برتع كم كيلا كم فلات كم كله خوينو زريكا جنت أكشوال جن كمو هاي كنا ده أنا مدري شعو نهوان حبيلوا ويكا أدانا جيروا مالتي أدام حتى أتمس جبر immediately حيلنا من كيدو نفس شيطان كم يجرنا نفلت بس أعرف كلسكم أوتوا عند هردا ناب إيوب كدنا حجي شيطان تدربي لنا مش نام مدري تدربي نام مدري له حجي بوزيشن كراكم كلها خطري وياكم شعور إيوب معرف حدا فقد شدش تداري هما حدا معلت جنا خونه أتوم دك أملاك متيوم أبكر مجزابير قوموا شيطان كأما أكلهم متى
እግዚአብሔር ታይሎሽ ሰይጣን ካበይ መጽያ ዋ ማስ ዳተ መልሽ مش ተሰንዲ ተባይሱ ገለመታት ገለምሽ ሰንዲው አምላኽ ዋይዳ ሕጂ ዳ ፕሬዘንስ አምላኽ ካመጽ አብቅድም አምላኽ ቀሪብ ይድብለና አይደል ሐቀይዳ ቤና ይመስል ቤና ይሜተት ተጠቂሚ ከመ ይመስልኩም ሪፕሬዘንታቲቭ ናይ ምድር ዝነበረ አዳም ይነሩ ኩሉ ኣብ ምድር እንታይ ኮይኑ ተፈጺሙን ከቅርብ ዝግብኦ ናይ ምድር ጸብጻብ ሓላፊ ወናኒ ናይ ምድሪ አዳም ይነሩ አዳም ብዝገበረ ኃጢአት ግን ሰይጣን ነቲ ስልጣን ተጊርዎ ወሲድዎ አምላኽ ካው ለሐንቲ በልካ አታ ስኻድ አመን ሂብካ አመን ክትምጻ ኢልካ ብዝዳ ኣብዝኮ አይምልከት ዝኮ ጉባኤ ቅዱሳን እሺ ሰማያት ጉባኤ ቅዱሳን ይዘሎ ታይ ገበር ዳ ሰይጣን መጽዳ ዲግቦ ሰጊጎ አምላኽ ጃስቲስ ስለዝኾነ አምላኽ ጻዲቅ ኢና ንብለምሽ ወላን ሰይጣን አይሙጾን ኣብ ናይ አምላኽ ሓደ ካብቲ ባህሪስ ዓመጽ የለን ቦታ ይብሉን ዓማጽ ይኮ ወላን ሰይጣን አይሙጾን አኮርዲንግ ዝገበሮ ይጃጅ ዝገበሮ ስለዚህ ሜተድ ተጠቂሙ ፕሪንሲፕል ስለዝፈልጥ ንአዳም ሐቢሉ ነታ ስልጣን ወሲድዋ ስለዚህ ኣብ ቅድመ አምላኽ መጽ እንታይ ክገብር ጀሚሩ ክኸስስ እንታይ ኢልዎ ዋ ይው ዳሞ ቀጽርካዮ ባሪኻዮ ኩሉ ጌርካሎ ሃይ ዝዳሞ እንታይ ጸገማሎ ኢሉታ ኣብ ቅድመ ምን ተኸስስ ዘለ ሕጂ ኣብ ቅድሚ አምላኽ ከሳስ ሕዋትና ይምሽድባ እንታይ ዝገብር ነይሩ ቀደም ኣብ ቅድሚ አምላኽ ኮይኑ አኪዩዝ ዝገብሮ ንሰብ ይኸስስ بخمزن السبزي بدلنيا يبل فردي يقبوي موت يقبوي عميتيو فردي يقبوي يبل مالت سوري وزع سلاد زموركي مثلا نقول ريحني مزمبر عم تحدث سلاد تاي قبر مالتي يخسس كوندوم يقبره ليغالي يقع كوندوم زقبركا إليغال يكون حقاوي طبقا ايو نبولو دحان ابز مصيو فيش بخمزن ስለዚህ ጣሐሰ ሞት ይግቦ ይብል ማስረጅ ለዋ ጸብጻብ አለዋ አምላኽ ካታይል ኦኬ ንምንታይ አምላኽ ቁንዕ ፈራዲ ምስ ቆምና ንብሎ ገጽ ሰብሪዩ አይዳሉኒ በደለኛ ተኾንካ በደለኛ ይዝብል ኃጢአተኛ ተኾንካ ኃጢአተኛ ይዝብል ንኃጢአት ካ ከይቀጽዐ አይገድፎኒ ንምንታይ ራይት ስለዝኾነ አምላኽ ንኣብነት ሲ ሓደ ዳኛ ኣብዝሎ ንበል እንጂ ኣጋጣምስ ወዱ ተኸሲሱ እንድሕር መጽ ሰሪቁ ንበሎ ድሓን ገለ ኣጣፋፊ ትዳኛ እንታይ ይድግብር ሕጂ ወዱ ስለዘሎ ድሓናትካ ኣብናትካ ኣሻላሻል ጌርና ኣለና ነፃ ይብል ዲ ሰራቂ ተኮይኑ ይኹም ድብል ሓቀኛ ተኮይኑኻ ወደይ ብኸምዝን ጊልቲ ኢኻ በደለኛ ኢኻ መቕጻዕትኻ ይግባእካ ሕጂ ብዚኣ ኮፍ ኢሉ ከሎ ከም ዳኛ ይድፈርዶ እምበር ከም ኣቦ ይፈርዶኒ ኣኮርዲን ተሓጊ ዝቐጽዖን ዝፈርዶን ግን እንታይ ክገብር ይኽእል ሓንቲ ሜተድ ግን ኣላቶ ነቲ ዕዱኡ ግን ካብ ፐርሰናል ኣካውንት ናቱ ግን ክኸፍለሉ ግን ይኽእል ኣይኮነን ኣዝ ራይቸስ ግን ኣብ ጻድቕ ፈራዲ ተቆኑዕ ፈራዲ ኮይኑ ግን ትኽክለኛ ፍርዲ ዝፈርዶ ስለዚ ሰይጣን ንሰብ ምስ ከሰሶ ኣምላኽ ጊልቲ ኢልዎ ንሰብ ጊልቲ በቃ በደለኛ ይሞት ይግባእ ግን እንታይ ገይሩ ፐርሰናሊ ጎይታ ባዕለይ ክመጽእ I will pay the price ኢሉ ማለት ናብ ምድር ወሪዱ ካብ ናቱ ዋጋ ይኸፍልዎ ካብ ኣካውንት ናቱ ስለዚ እኮ ጽድቂ ኣምላኽ ምን ተንከውንስ ነቲ ኃጢአት ዘይፈለጥ ኣብ ክንዳና ኃጢአት ገበሮ እንታይ ክንከውን ንሕና ምታ ጽድቂ ኣምላኽ ክንጸድቕ እኮ ኣይኮነን ትናይ ኣምላኽ ራይቸስነስ ንዓና ከኣትወና ክንከውን መታን he paid the price ንዓይን ንዓኻትኩን እንታይ ክንከውን ንሕና ጻድቕ መታን ጻድቕ ማለት እኮ ኣምላኽ ምስራኣያካስ ቁንዒኻ ይብለካ ማለት ምስራኣያካስ ዋላ በዲልካ خلاص ሳይበደልካ እንጂ ያ ራይቸስ your price is paid in full ክልተ መቅጻዕት ኣለጂ ቅጻዕኒ ክልተ ግዜ ሰብ ክቅጻዕ ኣይክእልን ይብሓደ በደል ስለዚ ኮ ምስ ክርስቶስ ታይኮንኩም ብለና ሞትኩም ድሞተ ክሰስ ዲ ደሞት ኣለና ዲብዚ ኣለዲ ኣይሞትኩም ድብል ምስ ክርስቶስ ሜትና مسوخا سلازم تحرم موت وكاي كسسني مش بالاب تاشمنا اب كوميونيتنا موت شيطان كسس بقى موت اي كسسني تربا اي نكسسنا نمتا we are already died in Christ and raised with him مسوخا تنسينا هنا ناب جلوري تنسينا هنا سلازنا انا خسي يبلنا سلازي شيطان اذا بوتا زغن حيزو والله تيريتوري حيزلو كابز حج ليغالينا حج نحنا نفلط دلنا نمتانا ليغال نفلطو
ኮንዶሚኔሽን ምስ መጸናስ ግራውንድና ክንፈልጥ አለና ቦታና ስታንድ መታን ክንገብር ጊልቲ ኢኻ ምስ ተባሃልካስ ኖ ኣይኮንኩን ኣነ ብክርስቶስ ሓራ ወፄ ቤናይ ጌርካ ቤናይ መገዲ the word ትቃል ነፃ ዝገብረካ እኮ አይኮነን ቃል ብዝፈለጥካያ መገዲ ነፃ ትወጽእ ጊልቲ ኣይስማዓካኒ ኣብ ውሽጥኻስ ንቐፌታ ይብልካ ሲን ኮንሽስ ካ ኣይትኸውንን ኢኻ ፍሪ ትኸውን ጎይታ ሓራም እንት ክንከውንሲ ክርስቶስ ሓራ ውፅኢናይ دوس وصعد كم كوندوم تخصص كا تجبيت كا قلي كون كان تغيد I'm free I'm no more a slave I'm a son وراسي يسوس قويتا حراي سلازي قويتا ليغالي خمص አለው ማለት ليغال መጪው ነታ አዳም ዝተወስደቶ ከምን ጥልቅ ቀላሉ خمص አለው خمص خلوخ ልክ ከምት ናይሰብ ስታተስ ኮይኑ ይመጪ ከማና መልክዕ ሰብ ወሲዱ መልክዕ ባሪያ ወሲዱ ይመጪ ሐቀይን خمص خلو مسيطان فايت كغبرو زنبورو خانيرو مصحف قدس كنغرنا كله زغرمكم غويتا نسيطان ايكون انطرح سيرو تاي دبلنا مصحف قدس مسلكم نموت كله مش موت كو ستاتسي حدا ستاتسي مالسي سيطان ناموت كمرحكا خيلي موت غنا ايكون سيطان بعلو مچرش راي يوحنس تدام بيبكمو موتن سيولن سن ابقلاي حيوي اتملاتي سيطان كا مسوم ابتقالاي حاوي موتك ابتقالاي حاوي وا موت انتايدي حدا ستيتي مالت بمولو زمانه بموت بفرحات موت تتحيزم زنبور حرام انت خوصاوي بلنا مش حدا ستيتي موت غويدا نسيطان طرح يكون سيروا نت بزي مئزاز ابسب زعيز نبر اكتيف كوين موت زبال حاتياتنيا يكون اي حاتياتنيا يكون اكتيف كوين دسرح ولا نعوي غويتا سيروا نتموت زبحال ولا شعيرو تنسي مغنيات نغويتا موت انت يزغبر بمغنيات حاتيات اندي اكتيف كوين يسرح شو حاتيات مش غبره تموت اكتيفيت تغبر ابو سرح تسمى مالك غويتا مش موته جن موت كم تي غير هرداكني ادم حاتيات مش غيرو مويتون بالمش تا بدلني ادم ايتعززن هكذا بزي مئزاز حدا سباي ناب عالم حاتيات اتيمش بمئزاز حدا سبك صدقي كلتين بزي مئزاز حاتيات اتيا بمئزازك رايتشسنس ات حجر ايوه غويتا يسوس كريستوس امدرخ مارالس كله حاتيات اي كبرن اتفنش بدل اي ترخبون حج موت اكتيف زغون حاتيات مش جبر كابا فانكشن زغبر نغويتا حج مويت مش موت كحزو دليو مسراي جن بدل يبلون اوكي اي كحزا كارينا ها جو هيد يلوا سيول اصنيعو كحزو اي كعلن موت اصنيعو كحزو ديك قالكو هيز رايتشس سلازي موت انتي يبلوناو غدا يبلون انتي لو ريليز غيرو ابسال ساي معلتي تنسيو بعوت يبلنا نتوم موسوس دقوسو امسو اتنسيو سلازي غويتا يسوس كريستوس انتي لو حدا معلتي سيطان كمبرق كودق كله ريخو ويلو بملكت كابينا كابت زنبرو بوزيشن مالتي ريبريزنت معناتو نغويتا خفتنا كله انتي لو ازو كله نعي تواهيبني نزيدو خوخا هبا اسغا حدا خبات نفق ميل كانت سجيد قال لي نعها اوكي غويتا تقاطعو بوا ازو كون يا بوي ماني بقى نعها قال لي الودي ناتوندي غزا عالم زي اخماني لولو غويتا مش غزا عالم زي امصالو اباي غنا غدي يبل he doesn't have a place كعيت دا خوين دسيف ايغبرني نعي ببيتروس غيركم مصيو مش وا غويتا يبالህ ካይሎ ታባይ ረሐቅ ሰይጣን ቦታ አባይ يبلكان አይትገዘኒ خباي አይትخሰነኒ خنعي ጎይታ ነዛ ነገር እዚያ ምስገበራ ሲዒሩ ንሰማያት ምስደየበ ነዓና ናበይ ወሲድና ቀዳሚት ስራሕና ጎይታ እንታይ ነራ ነዓና ናብ ላዕሊ ናበይ ናብ ሰማያት አበይ አብ የማን አቦ the highest place አበዲ ዝለዓለ ቦታ አይቅመጥኒኮ ንጉስኮ አብጥቁ ደቀሙጣ መንዲ ወይ ሰበይቱ عواتو قال ملها بتيتا تخون منالبا ابرايت يقمطني سب ابرايت رايت مالتكو بقى the main مالتي غويتاس بقى قايكونن قوا كم سما يكون وا صحاب تصنح قال بلنا سب تزغو غويتا ግን ልክ اعتادلوا بوزيشن نعاهي من نعين نعخاتكم اب يمان املاك مسو اقمطنا حجي سيطان ابي كوين يدخسس where is his place now he's cast out كو تدربيكو تابوتا من وسيدوا
ኢየሱስ ሌጋሊ ንሰይጣን ሲዒሩ ቦቱ ተመሊሲ ናቱ ጥራሕ ቦታ ግን ኣይኮነን ንዓይ ንዓሃትኩም ከሒዝና ኣዋጠጠው ኢሉ ሕጂ ኣበይ ኮይኑ ሰይጣን ተኸሰካ ኣማይ እንደኻይ ማለት ኣብ ቅድሚ ኣምላኽ ግን ኣይኮነን ስለዚ ካብ ኣምላኽ ነፃ ኮይና ማለት ከምዚ ደፍራሓና ኣምላኽ ተቐይምካ ደሎ ኮሪልካ ደሎ ጸሎትካ ደይተሰምዐ ወይ ጉዳይካ ደይተፈትሐ ደሎስ ከምዚ ስለ ዝገበርካ እኳ ቅድሚ ሕጂ ናትካ ናይ ዓባይካ ኣሎ ናይ ገለመታት ኣሎ የፀብፅብ ማለት እዩ ናኹም ኢና ዓሌትና ንሕና እኳ እትብል ስኻ ማለት እዩ ክሕዘካ ስለ ዝደለየ ማለት እዩ ጅሆ ክገብረካ ኣብቲ ትራፕ ክትኣቱ መታኒ ኣብ ቅድሚ ኣምላኽ ግን ሕጂ ኩነኔ የብልና ፖዚሽንና ምስ ክርስቶስ ኣብ ሰማያት እዩ ሕጂ ኣብ ማይንድና ምቋም ክመፀና ዝኽእል ማለት እዩ ስለዚ ካብ ጎይታ እንታይ ረኺብና ኢና ማለት ትብዓት ረኺብና ኢና ኮንፊደንስ ኣለና ሕጂ እንታይ ክንብል ኣነ ጽድቂ ኣምላኽ ሰብ ገሊ እኮ ይፈርሕ ምሽ ኣነ ጻድቕ ይኽብል ዋ ስኻ ዶ ጸዲቕካ ከባዕልኻ ንኣብነት ኣነ ክዳነ ተሂበካሲ እዛ ክዳን ናይ መን ጽድቂ ኣምላኽ ኢና ተዋሂብና ምሽ ናይ መን ሞት ጽድቂ ናይ ኣምላኽ ናተይ እኳ ኣይኮነን ዳሓርከ ድገርመኩም ሓደ ግዜ ክዕሾካ ከሎ ኣነስ ነቦይ እንድሕር በዲለዮ ንበል ደይፈልጦ ሰብ መፂስ ወድኻ ከምዚ ገይሩ ንወድኻስ ክትቆፅዖ ግባእካ ተይልስ ኣቦይ እንታይ ድብሎ ወንታ ገደሰካ ንዓይ እንድበዲልኒ በቃ ንዓይ እንድሕር በዲልና በቃ ንዓይ ይበዲልኒ ዘሎ ባዕለይ ክትሓልፎ ሓላይ መሲሉ ሰይጣን ሕጂ ኣብ ቅድሚ ኣምላኽ ከኽሰካ ይክእልኒ ወደይ ተበደልካ ነቦኻ በደልካ እንታይ ይውፅሖ ሕጂ ሰይጣን ሓቂዳ በቲ ትኽክለኛ ተሓሳስባስ እንታይ ይውፅሖም መን ደቆርቦ مش من غربة ودو تدا أنت يبتصعه ولا سؤال عنتي كونن ولا عنتي وكاي كونن حجي نمتى يا خمسة مثلا له بوش حكسا عمنت مش كنا إذا قصد بحالي شجرنا أب لايفنا ولا مش هلو حد جزء كم قال مسكونك من باب مستشجر كا مثل لا مستشجر كا ولا كابد تسمعك جيل تنسال أنا كا أيم ببني أنا كا أيتسألني church أي كودكو أي ساتف أي بال prayer group أي كيد قال أنا سكت مالتي ويكا أنس نفع يكون كن معي ويكا همزي تحد بالك درجة خوي ندرس معك moment سالو that's where the Satan traps تتراب عوايا كل ساعة من تاي عردي مشيلو له كلا يقرنطس معرف 10 خلينا نبب كلنا صنع عردتات نمفراس أبقد ما أملاخ برتعي لهمش أصوار وجئنا أبقد ما أملاخ برتعي مر سجاوي أيقونه أنت إذا فلسيو صنع عردتات نمفراس أبي دلو عردتات أبزد السفرة مالتي إذا بزد السفرة بقى الأملاك هادش دش تبلو نمتى شيطان بدحريو حدا نجار عقميت الله بتدحري نايت حسابات مالتي نت أكيد دقبرك 10 تجزي 5 إخا 5 سريح كأخا 5 غير كانير كأخا ساق كويس 5 إخا زبلة كان نجارات مالتي ولا مصحف قدس كنجارنا خلوا توم عبيت حواريات ولا they have passed the same way نابنت بيتروس نوصله بيتروس قويتان تايلو درو خينا كو 3 تجزي خدكحدني خايلو مش نجيرو كوي قويتا بيتروس باع فتصم زما يكون يتحسب له انا موتلك قالمتات قليل متشس جايرو فتنا مزح ميحلي ورقد لنا باع فتصم بس زراربا ما يتحضر قليل وخو هاي طال مكان يفتصم ما يتحسب بس قال ما عاد ميحلي يدبلنا مش انتاي لهم ميحلو ما يندبلنا قد ميحلو قالمتات هاي فلطني فتصم قليل مالت 3 تجزي حج حسبوا أبتا بيني وخانير بيتروس سبعي سمعون قويتا نسون ترحم تفلت وازا قداي 3 جزي قيدوا قويتا خاسك ألي دلو حج قويتا مستسقلة مويت قويتا 3 معلت اللوها إذن 3 معلت بيتروس انت عينة يوت علي فلكم تحسب سكي imagine قبورو كمي عينة تورتشر عينة عيدك أساني لي أدحس مجس انت دكش لغو سلام يا بلن غو كمي لغو دكس نوتي دفوتوا زو خبورو مشو 3 عامة فرقان زخدة تمرت انت أمرات زراعة بقدا وزده حسوسو دسرح مشو زبلعه أبقون زخنة كل وقت كله قويتا زراعة ترانسفورميشن ناي قويتا زراعة أب كل ميراكل ناي قويتا آتيو تتواسع مش قويتا دتزارع مو 3 عامة فرقان كله قد يفود صعبة نانسنس تقول حجي قرقنا قاتيمو كم يجير خد قصة بزغ سيدان عرفوا حجي أنت سخي تحفرن قتال مالتي تدقس قال الله هاي تحفرن قرب
كيد شلو بالنبر يا تزربا بدحري أدلا من البعض كم نا يهودا أي جبر عن نمبر تي تورشر سيرد أكاي نقول تاد أكل حليف كايب كايب كم يجر كات أطوك تولتغل نخال سبت تغن قاد حن بديلني يسوع حريقني قال ما لقت تولتغلها نقول تاك متى مغنيات كتم تصلتغل مو عن ساكي يكون كسلست جزي مو جرد يا خافري حتى قالوا هيكون ما لسي قتلوا قالت تتدالو اتليست هجي بيتروس دحلفو دلو كونني رايوا انت اين التورتشر حلفني ريخو اتن مومنتين ابتن سلسته معلتي حمشت عمد كوينو نو وانا مجس سلسته معلتي طرحك حلفاي كلاني غويتا كتسو كله قدامي تدراياتو مريم يمش مريم متيا غويتا تسيلاتو بسرعه كوي بيتروس فرحي دخوني لي حسب انا تسي بوغي يشعونا مقابر السنة يوحنسني يمقيمش بيتروس يقدموه كخيدو مريح حجي يوحنس بعد ما ينوسين بيتروس أبتنا متشرش قدموه يوحنس قدموه بتاع مقابر اسمه يوحنس فرح آتون بيتروس يكون حسابات انتاي قبل نزل درقم نابز مقابر تاعتو نصلا طرح صني عمل هذا هاي بالو دي ساقل يلغط انا زدير خوري بالله يلغط يسوس قويتاي حدا غزي بيكتشر سلدي نغبرو تزحلفو كم ريدين سلننببو تزلو كغاطم تخيل كم سبات مالت كمانا كوي بيتروس قالو كوي بلون مش حكا كم زغمان اندالو the same temptation اد حلف سبي حجي نغويتا سصبابه يدلو انتي يو خبلني تاي خبلني مستسس انت خبلي مدناغري طعيك اتمثل نحن قوم من نقول مش هو قال اجي قويدا تسيو تراقيبهم اي تزاربوا كلتا يدلو بيتروس رسيعوا ادخو رسع هاي كل غير مرسع عنده جمل سريع كان له هجي تي تتاشمي كتسالوا متاني قوم تبلدلو هجي قدن جلسالو ما اسزاربني تاخبلني وجه خابتا 10 تقلتدي تطابابق دي ختصنح ጉዳይ ካዲ خصاره ستيل አብሁቶ ምልክት ያደላ ጎይታ ግን አሜዚንግ praise god ጎይታ ወዋይ ክጥዕብ እንኳ ከም ሰባይ ኮነ ንዕና በደገ ሆለ ባባባባባ በለ ኪድ ተመለስ ጎይታ ሓደ መዓልቲ እቲ ዓሳ ምስ ጠበሱ ፀዊዕዎ እንታይ ሎ መስለኩም ኣነ እንታይ ለይ ድሓስብ ጎይታ ደይ ዘከረሉ ንጴጥሮስ እንታይ ኮይና ያልኩም ተሓስቡ ኣይ ዘከረሉ ምሽ ጴጥሮስ እንታይ ኮንካም ጌርካ ንዓይግን ቁርብ ከማን ሓንሳ ከከውን ሰለስተ ግዜ እንዳ ነገርኩ ካኻ تدي نقرأ كان يرسكو هذا عند تانكو خاقلو حجنا أنا همينا عند نقرأ خاقلو كذا يتسمعني قصة عند نقرأ خلوي تجاكي بيتروس مش حكي عند نقرأ خلو ورني جيروا خلو جيروا أي تجاربون قوي تا subject scale على تا تبدله تا قوين رسيع واحد بالآن قوي تا رسيع أنت تقصه بكمي إبراهيم مونخي Let's go, bro. إبراهيم معرف شو منته عسرته قبلنا نرينا إبراهيم معرف شو منته خب عسرته دعرتها معالتها تأتي مس بيت إسرائيل زأتوا كده نزيو نحقاقاتي أبى حسبهم كأتوا قبل بون كتصعفه أنا أملاكم كونمي نساتهم حزبي كونيهم يبل إجابير عمتصهم كم حريه مو نحاتياتهم دحرزي أي كذكرون إيه نحاتياتهم تاي كجبري شعو 10 سلستم ببوا حدش كيدان بمبالو نتقدماي أرجو بزعبا من يزارب زلو بزعبا حدش كيدان دحري دقيم عمتصهم حاتياتهم تاي كجبرني بقال أزار 4 رشيعوا مالت بزعبا حاتيات كحج قويتاس بعلاها هتذكروا مش كم زيرو هاي ذكركوا عند ولا كده غير كان يركع ده هاي ذكركوا رسع نحات اتم متحل بحري مش حكى
بطل بعريتي وقويتا دحر دقيم بعلي كوم قيل قويتا مش رسعي نحنا ينبلونينا بعلو قويتا أنا دحر دقيم نحاتي أتومن عمل أمن تايك قبرني present future past نسلس إذا تقالل قويتا أي تصبصون أي ذكروني خا إذا ذكر مني شيطان قويتا أنتايلو أتمنى فس مسمته بزعباكم هركمي كل خا تقبرك ذكركم بزعب حتى أتكاد ذكر منفس قدس نفر منفس قدس بزعب حتى أتذكرك بزعب بقدمي يدل يتذكرك أنت نقرك سلازي قوي تاني بيتروس أي تصوع لهم ذا سبجكت زي أهل عللون أنا رسي وايد بالبزات قصة زي مسرت رسي واقول تاس رسي وا جن تايلو بيتروس حجي ريليف كركب له كعرف له حكيله كسلوا فلوتي عميسي فلوتي سلازي قوي تا حد نقر كنقر له مالتي انتايلو أبي يوحنس معرف أسران حدا انت أخيركم تنك أسران حدا مثلا أسران حدا كبع عسرت حمشت قويتا يوحنس انتايلو كنا مبينا بحن ساعتين بما يتصبوا مش تمشحوها يسوع نسمون بطرس يلوا سمون وديونا حجي اي توم دق مزامرتهم قالوا تايفلطني بطرس ثلاثه غزي قيددي اي كحدن انت يلو قال دفلت بطرسن قويتان طرحم ذا غداي دفلطوا مش تمشحوها يسوع نسمون بطرس سمون وديونا كابزي اتم ابليس كادو تفكرني خابلو نسخه هو قويتاي انا خمس فكرك نسخه تفلط الله خابلو نسو عياوتي ابلع بولو انت هيبو شمات بديلو ندي دبدل ده شمت وهابي لابنت حدا ناي حساب تعازي نبل ناي تشيرش دحن نبل ناي تشيرش ناس دي كورس ناي كال تشيرش تفاينانس كاغي باسن اطفافي نبلو تفليتو خامس اطفافه تايت غور نحنا تنخو سقات صقم لك دحن كابعجي فاينانس يتخوني ميلس كاشمت وديا وا كلك مني غاتبل قديمو ادغيات في ليش غويدا حجي بناي سب ديكونس بنصا هياب يدغلغل دلو فري جيفتينا مش نبل ناتكا زيبلو ناي غويدا هياب ناتكا زيبلي تمكرت خادي تمغلملي خادي والحنت بزيبلو معناتو سراحكا تدا خوينو اكايدا خاطرايو سراحكا ترايو طوايكا ترايو دوهابكا تخوين ازي دوموسكاي جيفت ايكون جيفت جن ديفيد صحكا زي غباكا بنصا توهاب كلخاي زنتاي نبلو غريس زي صعار كالو زي دخم كالو بغومو زوهابكا نصا هياب املاح بطرس بداليو عميصيو اطفيو انتاي كنت هو دلو غويتا حجي ستيل اي ترست يلو انتاي كغبر اباغي كتبله ها دغنا هادي مو خويد سجخا اباغي كبله حيزون كطف نو غويتا تلا ستيل اي ترست شو انتاي لو دغنا كم بحدش قال اي غزي سمون ودينا تفكرني ديخا بلو نسخا وغويتاي كم زفكر كان سخات فلط الله خبر نسو اباغي حلو سالساي غزي شو بطرس تفكرنا دي خايلو شعوب بطرس تاي كوين يدبلنا بطرس سالساي غزي تفكرني غاس لزبولو غيو غويتا نسخا كله تفلت انا هم زفكر كان تفلت يخبلو يسوس كا بلو اباغي ابلع حجي اب تغرنيا خنن بباخلنا تفكرني ادلامش تاع عينت فقرين تدي فتحناين بطرس محرقيو ايتردانا تاخوين يخري بسالساي تفكرنا دي خايل سوله حتى تدي خوري ويس قال الله تا حجي غويتا تا مجمرتا بطرس تفكرنا دي خادبولو بطرس املاخاو تا اغابن بلا مالت املاخاو فقرسي تفكرنا دي خايلو بطرس كملس كل حجي هو اغاب فقري وك املاخاو فقري يفقرك ايلو كملس ايكلن نغمني نمنت املاخاو فقر تا يتكبر اب كند بصايا اتموت مش بطرس كن اب كند غويتا خموت تاي فقدن سلازي هو يفكرك قبل ايكلني حجي تايلو كن كملس كل بطرس هو فيلو فقري وكا حونتاو فقري نا احوات فقري يفكرك ايلو يملس
ሽዑ ጎይታ እንደገና ጴጥሮስ ካብዚኣቶም ኣብሊጽ ካዶ ተፍቅረኒ ካድበሎ እንደገና ኻ ስቲል ከማ ኣምላኻዊ ፍቅሪሲ ተፍቅረኒ ዲኻ ኢልዎ እንደገና ጴጥሮስ ክምልስ ከለኻ ጎይታይ ሕውነታዊ ፍቅሪ እወ የፍቅረካ ኢልዎ ሳልሳይ ግዜ ሽዑ ክሓቲ ከሎ ጎይታ ግን ቀይርዋ እንታይ ኢልዎ ናይ ሕዋት ፍቅሪ ከተፍቅረኒ ኻ ፊሎ ፍቅሪ ከተፍቅረኒ ዲኻ ኢልዎ ሽዑ ጴጥሮስ ኣዋ ከምኡኸም ደፍቅረካ ዳስኻ ትፈልጥ እንዲኻ ክስኻ ኩሉ ትፈልጥ ኢኻ ኢልዎ ማለት ጎይታ ናበይ ናይ ደረጃ ወሪዱ ናብታ ናይ ጴጥሮስ ደረጃ ይወሪዱ ሕውነታዊ ፍቅሪ ከተፍቅረኒ ዲኻ ኢልዎ ምክንያቱ ኣጋፕ ፍቅሪ ከም ዘይፍቅሮ ጎይታ ይፈልጥ ርእሱ ክሳዕሞት ኣሕሊፉ ክህባ ይከኣለን ጴጥሮስ ብሕነታዊ ሕውነታዊ ፍቅሪ ምስሓተቱ ግን የስ ምክንያቱ ሓቂ ኢኻ ጴጥሮስ ካ ንጎይታ ብጣዕሚ እንታይ ዝገብሮ ዘፍቅሮ ምኽኣል ዳ ኣብይዎ እምበር ንጎይታ ብጣዕሚ ዘፍቅሮ ጎይታ እንታይ ኢልዎ ሽዑ ኣባኪ ይሓሉ እያውተ ያብልዕ እዚ ሽመት እዚ ጎይታ ነዚ ካሓድ ንብሎ ወይ ከዓ ነዚ ዝጠለመ ሰብ ጎይታ እንታይ ገይርዎ ጊፍት ገይርዎ ሰይጣን እንታይ ይብል ሕጂ ከሱስ ቆይጾኒ ዋ ጴጥሮስ ጠፋካ ጎይታ ተረኺብካ ኣኺልካ ሕጂ ከማን ክትረኣዮ ከማን ይብልካ ክትከይድ ከማን ይብልካ ናብ ጉባኤ ገጽካ ትቀርብ ጌርካ እንጥፋ ሓፅበ ሰብ ከይፈለጣ ከሎ ጉዳይካ ትተርፍ ሃገደሰካ ትቃላዕ ብዙሕ ነገራት ማለት ልክዕ ከምቲ ንዓና ሓሳባት ድመፀና ማለት ናብ ጎይታ ክንቀርበሉ ደለና ግዜያት ሓደ ግዜ ንፈርሓሉ ገለ ንኸውን ድመስለና ገለ ምስ በደልካስ ሓደጋ ደጋጥመካ ኮይኑ ይስማዓካ ሓደ ከምኡ ብለኒ ነይሩ ቀደም ኣብ ካምፓላ ብዙሕ ምስከድና ማለት እዩ ኣነ ስፈርሕ ነይረ ኢልኒ ከምዚ ገለ ነገር ምስ ገበርኩስ ማኪና መፅያ ተሃርመኒ በቃ ከምዚ ናይ ውፅኢት ናይቲ ዝገበርካዮ በደል ማለት በቃ ገለ ኣብቲ ማይንዲ እምበር ኣብ ጎይታ ከምኡ የለን እስኻ ብክርስቶስ ኢየሱስ እንታይ ኢኻ ነፃ ወፂኻ ኢኻ ሓጢኣትካ ተሓዲግልካ ድሕሪ ደጊምካ ጎይታ ዓመፃኻን ሓጢኣትካን ኣይዝክሮኒ there is no condemnation ክሲ ንዓኻ ይብልካ ጃስት ኮንካ ኢኻ ጸዲቕካ ኢኻ ኣብ ቅድሚ ኣምላኽ ሙቓም ብቕዓት ዝረኸብካ ኢኻ ልዕሊ ኩሉ ኸ ኣብ ሰማያት ምስ ክርስቶስ ፖዚሽንካ ቦታኻ ማለት ኢየሱስ ጎይታ the same ጳውሎስ ካ the same ከም ይጋጥሞ ነይሩ ጳውሎስ ተዳሪና መጀመርታ ንጎይታ ከይተቀበሎ ሰዳድ ማሕበር ኣሳጓግ ግን ማሕበር ነይሩ ሓቂዶ ብዙሓት ኣሲሩ ብዙሓት ኣሳጉጉ ኣብ መጨረሽታኻ እስጢፋኖስ ክመውት ዝሰመረ ብዳርባ ኣምነ ክቅተል ከሎ ማለት ካብቶም ክዳን ዝሓዘ ጳውሎስ ነይሩ ጳውሎስ ሕጂ ከምዚ ኖርማል መስለና እምበር ክስ ነይሩ ወይ ከመይ ጌርና ንውሰዶ መስለኩም ጳውሎስ ምስተቀበለ ንጎይታ ምስተቀበሎ ናብቶም ደቂ መዛሙርቱ ክሕወስ ደሊስቶም ደቂ መዛሙርቱ እንታይ ኢሎም ፈሪሖም ዋ እዚ ኮ ማሕበር ዘሳጎገ ሰብ ዝቀተለ ገለ መለ ከመይ ጌርና ምሳና ጆይን ክገብር ንፈቅደሉ ኖ ጆይን ክገብር የብሉን ምሳና ኢሎም ክሕወስ ኣይንፈቅደሉና ንምንታይ እዚ ዓማጺ ቀታሊ እዩ ንማሕበር ከዓ ዘእሰረን ንስጢፋኖስ እውን ዘቅተለን ኢሎም ኣብየሞ ድሕሪ ክንደይ የተሓዊሱ ኣብቶም ተኣሹ ሕጂ መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ሮሚ ምዕራፍ 8 ክነንብብ ከለና እንኮል ላይ ኤክስፒሪየንስ ናይ ጳውሎስ ይደለዎ ምዕራፍ 7 ድሕሪ ዳንቢብና ቀድመዛሽ ምዕራፍ 8 ምንባብና ሮሚ ጳውሎስ ኣብ ውሽጡ ዝነበሮ ሕጊ ይዛረምሽ ሓቀ ወይ ኣነ ምጉዱር ሰብ ካብዚ ኩሉስ መን ይነጻ ኸውጻኒ እንዳበለ ይዛረምሽ ኣብታ ናይ መጨረሻ ሽዑ ምዕራፍ 7 ክዛረብ ከሎና ፍቅሪ 8 ቅድሚ ምእታው እንተ ዳ ኸድኩም let's go ሮሚ ንኸይድሞ ምዕራፍ 8 ምዕራፍ 7 ፍትና መጨረሻ ንንብባ ሽዑ ናብ 8 ክናቱ ኢና እንኳን ናይ ጎይታ ደኾና እንኳን የዋጸናይ معاس كثيرة بلني رامعي كسرنان مغصب أبقيت مغصب حراي كاب كندي كنا ببا ولا 10 سلستن نبا شو حتى 10 سلستن جميرنا كل طفلتو يهم أي هوبت حسابات جنا خ أب أكلاتي مس حق منفسي زواجا نبتي أكلاتي يزول حق حتى أبيلون زمار خني كل حق رأي الله يوا أنا مقدور سب يوا أنا حتى أثني سب ما يخابز نجرزي كجلاجلن يدبل دلو يوا أنا مقدور سب كابزنا يموت سجاس ممكن كدحنني نعم لخ بقيتنا يسوع كريستوس بحتي قلنا بأرسي أنا بعلي بحساباتي نحق أملاخ بس جاي جنا نحق حتيات أجزاء الله يخصص يدلو مش شو ما أنت شعو أوف الواي هذا كاب كريستوس ترى هالي حجي كناني يقولون يعرفوا ما أستنفذ شعو شو ما أنت in detail نجيرنا ما نمتى نرسون تهلو كسنير وإمالتي عندنا شو ما أنت أبتفقدي
سالاسان كلتنا بيلنا انت اخيدنا وي سالاسان سلستن او ذا شيم شمونت مالتي حتى اذا حتى ملسقا يملس انتايلو نتوم حريات املاخ سي زخصم مني حريات املاخ دينا مني تخسك حاجه يمصا عنده كاب غويتا دعبتلو ها الو nobody نتوم حريات املاخ سي we are elect of God نحنا كو حريات مرصات حزبنا مش حري ولده مش لنا ناي منغست خينات ولد املاخ هراي نتوم حريات املاخ سي انتايلو زخصم مني املاخ ايو اتي صدق املاخ جاست تيلكاس من يحجي زغنن هو املاخ يصدق نرؤسو سلاز نبرخو مشغري شوغا اتي زغننك مني ክርስቶስ ኢየሱስ እቲ ዝሞተ ረኻሙት አትቋስተንሰ አቤናም አምላክ ኮይኑን ምእንታና ዝልምን ዘሎ ፕሬዝ ጋድ ስለዚህ ዝኹንን የለን ስለዚህ ጳውሎስ ንርእሱ ሓደ ድመጹ ሐሳብ አለው ማለት ግን ሪጀክት ተገብረለው ነዛ ሐሳብ እዚ አፊሊጵ ተዳኺድና ነቲ ብድሕረይ ዘሎ እናረሳዕኩ ታይ ክርስቲያጅ ባ ንመሽሙ ተሪት ቆትሎ ነርካኮ ስቲፋኖስ እጅ እንደ ሚሊዮናት ሰባት መበጽሐ ነሩ በወንጌል you killed him አሲር ካዮ ስኻ ግድን አምላክ ኮይና ይከሶኒ አብ ሐሳባቱን ከከሶ ይኸሊ ስለዚህ ታይል ጳውሎስ ንብድሕረይ ዘሎ እንታይ እንዳገበርኩ እንዳረሳዕኩ ናብታ ዓወት ናይ ዓስቢ እንታይ ገብራ ናተማጣጠርኩ ጎይ ንቅድሚት ጎይ ያለው ሎምን ንቅድሚት ምጎያዩ በሐሳባት አይተታዙ ክርስቶስ ሐራ አውጪኩም there is no condemnation to swar in Christ ነቶም በክርስቶስ ኢየሱስ ዘለው ሕጂ አንተ ሕጂ እንዲና ኢላ ነርና ሕጂጋ ወጪኩም ተጸኒሕኩም አላ በሐሳባት ሕጂ ከድኩም ተጸኒሕኩም ናብ ገለ ሕጂ በክርስቶስ ኩነኔ ይብልኩም ኢየሱስ ጎይታይ let's pray hallelujah እስኪ ንጎይታና እንዳመስገና በቃ ሐርነት ረኺብና አይና ነፃ ወጪና አይና ዝኹንነና የለን ዝኸሰና የለን ምስ አምላክ በክርስቶስ ኢየሱስ ሰላም አለና now present tense ሎሚ ሰላም አለና ጽባህ ይኮነን ከሎነ ሕጂ ምስ ክርስቶስ ሰላም አለካ ሕጂ ሰላም አለኪ አምላክ ፍቅረካይ አምላክ ፍቅረኪ ይፈትወኪ ናቱ ይኻ ናቱ ይኺ እቲ በክርስቶስ ኢየሱስ ገይሩ አብ ሰማያት ዝባረኸና አምላክ አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብሩኽ ይኹን ተባረኽካ ኢኻ ክትባረኽ አይኮንካ you are already blessed ንስኽ ተባረኽክ ኢኺ ፍረኺ ብሩኽ ምእታውካ ብሩኽ ምውጻእካ ብሩኽ መልወሲታትካ ብሩኽ ትሑዝተኻ ብሩኽ ፋይናንስካ ብሩኽ ዓሌትካ ዘበለ ብሩኽ ብሰንክናትካ ብጀነሬሽን ናትካ ብናትካ በረኸት ንበረኸት ተጸውዕካ ኢኻ አምላክ ንበረኸት ጸውዕኪ ንዓኻን ንዘርእኻን ከም ዝብል ንዓኻን ንውሉድካን ንዓኻን ንውሉድክን ኦ ኢየሱስ ከማኻዝ በለ ኢየሱስ ከማኻዝ በለ ጎይታ ከማኻዝ በለ ኢየሱስ ከማኻዝ በለ ጎይታ አይሬኹን አንስ አይሰማዕኩን አንስ ኢየሱስ ኢየሱስ ናይ ሕይወተይ ዋና ኢየሱስ ኢየሱስ ናይ ሕይወተይ ንጉስ ናይ ሕይወተይ ንጉስ ኢየሱስ ኢየሱስ ናይ ሕይወተይ ንጉስ አንግሶን ጎይታ
ኢየሱስ ኢየሱስ ናይ ሕይወተይ ንጉስ praise him praise him praise him ወድስዎ ንጎይታ ነቲ ጅግና ናይ ጀጋኑ ሓያል ናይ ሓያላት ንጉስ ናይ ነገስታት ዘለዓለማዊ ዘይደክም ከምኡ ዝበለ ዘየለ ብጽድቅ ዘመሓድር ኢየሱስ ብፍቕሪ ዘመሓድር ኢየሱስ ወደ አምላኽ የለን ከማ ኸበሎስ ደስ እንዳበለኩም የለን በቃ ከምናተይ ዝበለ ኢየሱስ የለን ተመኩሕሉ ኢየሱስ ናይ ሕይወተይ ንጉስ ኢየሱስ ኢየሱስ ናይ ሕይወተይ ንጉስ ኢየሱስ ኢየሱስ ካብዘለና ያተንሲና ሃሌሉያ ኢየሱስ ነመስግነካ ኣለና ስምካ ይባረኽ ስምካ ይባረኽ ኢየሱስ ወደ አምላኽ ኢየሱስ ኢየሱስ ጂሰስ ስምካ ንጽውዖ ኣለና ካብ ኩሉ ኣስማት ልዕል ዝበለ ሃሌሉያ ኢየሱስ ኢለ ስሙ ጸዊዕ ዘይተዓዲሱ ኣብቲ ኸምበርቲዐ ኢየሱስ ኢለ ስሙ ጸዊዕ ምርኮይ ተመሊሱ ጠላተይ ሲዕረ ስሙ ሰላም እዩ እወስሙ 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 ከይጸዋዕክዎ ኣይውዕለ ከይጸዋዕክዎ ሸብሎምን ዋሃዮቻት ዘይኮነለይ ትንፋስ የብሎምን ዋሃዮቻት ኢየሱስ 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 ዘይትገዝ ዘይትናስ ዘይምናስ መመሊሰ ጽውዑ ኢየሱስ ይብል መመሊሰ ጽውዑ ኢየሱስ ይብል መመሊሰ ጽውዑ ኢየሱስ ይብል መመሊሰ ጽውዑ ኢየሱስ ይብል ኢየሱስ ጎይታይ ቶም ዘመርት ክዝምርዎ እዮም ጸኒዖም እንዴ ክብረና አምላኽና ይኹን ሓንቲ ጸሎት ክጽልይ ብሽኹል ወዲና ሃሌሉያ ኢየሱስ praise God بشم ኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ أما أكلنا زبون سب
دحر لنا خوينو بناي أمورديو دشجر سب أنت ده هلي وتصلي الميغالي مبزعتو كزي عودات يوم زحمو أمورديو بناي أمورديو شجر تلا هلينا I can pray in the name of Jesus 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 Hallelujah يبلنا alright Jesus أبونا نمسكنا كلنا سم كان بارخو بزا ساعات زيا بزا دق زيا زغبر كلنا كلنا صبصبنا نحقوس لنا لبي بقى خاي يحقوس له بمدحاني قرني لعلب بالكايا أمسكنا كلخو قويتا بشيم يسوع كريستوس أبي حبرنا تصبو نجار سلز جبر كاتمسكن حساب كاسنا يسلز هون تمسكن جابي ربو بشيم يسوع كريستوس كم تسفق الجا أما أكلكم حمون تلج الليل كان يخم بزع ساعات الزيزات اللي علهم بقيت أبي يسوع كريستوس حمام زبلة يلعل كان زبلة ينقل زمالالس نيرس حمام بقيت أبي يسوع كريستوس مدحر دقيم أي حلو يرسع أمت حال يوتو بشيم يسوع كريستوس أملاك نآخرانات كيف لا تأخلو يقعزو ملك أخمو يقعزي بلا لهم أتزحم ما كيف لا تأخلو حمامو يقعز بشيم يسوع كريستوس بروقاتي خلقوا تايبارك